اے درگت ءَ مزید گپ ءُ تران کنگ ءِ واستہ مئے گوما بی این پی مینگل ءِ راہشون غلام نبی مری لائن ءِ سرا موجود ایں۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام۔ واجہ باز باز منتوار مارا وہد دئیگ ءِ واستہ۔ مہربانی واجہ۔ جی۔ واجہ، اے سوال جست کنیں کہ ضیاء لانگو یلا بیال ءَ کہ کئے آئی گونا اوشتاتہ بوتا، یعنی دوبارہ جستے حکومت آرگ ءِ، قدوس بزنجو حکومت آرگ ءِ واستہ اے وہدا اے چوشی بیان دئیگ، چوشی یک ماحولے ودی بوتا، الزام تراشی بلوچستان سرکار ءِ توکا۔ شما چے گوشے اے درگتا؟ پیشتر بی بی گپ ہمیش انت کہ اے ہمے کہ یک ہمے سلیکٹڈ مردم ءَ اے بلوچستان ءِ کہ استیں یک باز مخلصیں، یک ایمانداریں، عظیمیں انسان سردار اختر جان مینگل صاحب ءِ خلاف اور مئے پارٹی ءِ خلاف، پارٹی ءِ ایم این اے آغا حسن بلوچ ءِ کہ خلاف اے تاں اے گپ جتگ انت، اے گپ کہ استیں دروغ آں، من گڑت آں اور کہ استیں اے حقیقت ءِ گپ نہ آں، قابل مذمت آں، ما اے گپانی مذمت کناں۔ اور دومی گپ ایش انت کہ سردار اختر جان مینگل صاحب ءِ یا آغا حسن مینگل صاحب ءِ کہ آ موقف بوتگ ءَ، آ بنیادی اے بوتگ کہ ہمے بولان ءَ کہ مردم برگ بوتگ اتاں، ہمانی کہ استیں ہما لواحقین بوتگ اتاں، آ سردار اختر جان مینگل صاحب ءَ اے ملک ءِ کہ استیں وزیر اعظم شہباز شریف ءَ گپ جتا، آئی جی پولیس گپ جتا، او پدا کہ استیں آغا حسن ءِ توسط ءَ اے مردم آئیدا آئی جی آفس ءَ ملاقات کرتا۔ یکے تو اش نا کہ اے ہر مردمے ءَ معلوم ایں کہ بلوچستان اے وخت ءَ بلوچستان ءِ اندرا مسنگ پرسن، بلوچستان ءِ اندرا انسانی حقوقانی وائلیشن، بلوچستان ءِ اندرا ناانصافی، ظلم ءِ دور دورائنا اور آں کہ استیں یک ہچ باشعور انسان انکاری نہ نا کہ بلوچستان اے حالت ءَ، بلوچستان ءِ مخلوق اے حالت ءَ سفر نہ کنگ ءَ۔ لیکن یک مردمے ءَ کہ آئی ءَ نہ اختیارے است، نہ آئی ءَ معلوماتے است، نہ آئی ءَ سیاسی بیک گراؤنڈے است، نہ سیاسی پلیٹ فارمے است، آ صرف دروغ ءِ غلط بیانی ءِ بنیاد ءَ صرف کہ استیں وتی آقاں خوش کنگ ءِ خاطر ءَ، وتی بااختیاریں قوتانی خوش کنگ ءِ خاطر ءَ، بلوچستان ءِ ہمے کہ مسنگ پرسن ءَ ایشی ءَ کہ استیں کنورٹ کنگ ءِ خاطر ءَ۔ صحیح، مری صاحب، شما سمجھے کہ ہمایانی ربالکاری ءَ کنگ ءَ، ہما انسٹیٹیوشن ءِ ادارہانی، آیانی ایشانی اسپوکس پرسن بیگ ءِ ضرورت ءَ، آیانی کرا وتی بہترین اسپوکس پرسن استاں۔ شما سمجھے کہ ضیاء لانگو یا جو بلوچستان سرکار ءِ ربالکاری، آیان ضرورت ءَ استے کہ آ اے شاہ ءَ چہ زیادہ شاہ ءِ وفادار بیگ ءَ، آیانی کرا وتی اسپوکس پرسن استاں اور بہترین آیان ریپرزینٹ کننتے۔ مسئلہ ایش نا، یکے تو گند بلوچستان ءِ اندرا ما ہمے ہم گوشاں کہ ادا حکومت کہ استے نیست نا، ادا ہرچ معاملات کہ است انت ہما قوتانی دست ءَ انت کہ آ بلوچستان ءَ مروچی نہ بلکہ ہمے 70 سال بوگ ءَ بلوچستان ءِ معاملات آ مردم چلائینگ ءَ انت۔ اور پدا ہمے بلوچستان ءِ معاملات ءَ مزید خراب کنگ ءِ خاطر ءَ، بلوچستان ءِ مسئلہ مزید گمبھیر کنگ ءِ خاطر ءَ، بلوچستان ءِ حقیقی ایشوز ءَ مزید کہ استیں نظر انداز کنگ ءِ خاطر ءَ، بلوچستان ءِ کہ استیں صورتحال ءَ آ مردم فائدہ گرگ لوٹ انت، آنی وجہ ءَ مرچی بلوچستان ہمے ڈگر ءَ پجتا۔ ادا بلوچستان ءِ اندر ءَ پرسنزانی مسئلہ ءَ، بلوچستان ءَ مرچی ہم کہ استیں آپریشن چلگ ءَ، بلوچستان ءَ مرچی ہم مخلوق لاپتہ بیگ ءَ۔ اے ما نہ گوشگ ءَ، مئی پارٹی نہ گوشگ ءَ، اے ہیومن رائٹس ءِ انٹرنیشنل کمیشن کہ ہرچی کہ است انت، آنی رپورٹ ءَ شما وت گندے، پاکستان انسانی حقوق کمیشن ءِ کہ رپورٹ است، آ شما گندے، میڈیا ءِ شما رپورٹاں گندے۔ نوں اے مردماں اے تکلیف اے وڑ بوگ ءَ نا کہ نوں اختر مینگل ءَ بلوچستان ءِ پاکستان ءِ تاریخ ءِ تہا سہی ءِ دھکا قومی اسمبلی ءَ ہمے موقف ایر کرتا، مسنگ پرسنز ءَ پرائرٹی داتا، آ دیم ءَ ایر کنائینتا۔ نوں بازیں مردماں کہ استیں ہمے وڑا کہ استیں ہچ وڑیں کہ استیں آنی غریبانی ہما بولی آ تنخواہ نہ رسگ ءَ، نہ ملگ ءَ۔ اے صرف ہما آسرا ءِ اندرا ہمے وڑیں گپ جنگ ءَ، اے گپ بے بنیاد انت، اے گپ دروغ ءِ بنیاد انت، اے گپ بلوچستان ءِ سیاسی صورتحال ءَ خراب کنگ ءِ بے بنیاد انت اور اے مردمانی سیاسی بیک گراؤنڈ ہچ نیست نا۔ اے مردم صرف کہ استیں ہما غلط بیانی ءِ بنیاد ءَ، ہما کہ استیں چیانی بنیاد ءَ بلوچستان ءِ مسئلہ مزید خراب کنگ لوٹ اتاں۔ تو اے لہذا اے واقعہ کہ استیں کہ ہما طریقہ آغا حسن ءَ ایر کرتا یا اختر جان ءَ ایر کرتا، اے حقیقت نا کہ بلوچستان ءِ علاقہ بولان ءَ اودا زالبول اغوا بوتگ اتاں، ماورائے آئین قانون اودا بچک چک کہ استیں ہاں گرگ بوتگ اتاں۔ نوں اے صرف ہما وتی کہ استیں ہما حاکماں، وتی با اختیار مردمانی کسیں جی حضوری ء خاطرا۔ مری صاحب، یک دگہ بھی بیانے آتک بوتا ضیاء لانگو ء نیمگا چہ کہ جو بولان ء زالبول گار بیگواہ بوتا، یعنی ذاتی وتی جیڑہ بوتا، ایشی ء بلا وجہ اختر صاحب جو استے، سردار صاحب ایشی ء کریڈٹ ء زورگ ء، آئی ء اے بھی بیان بوتا۔ مسئلہ ایش بی بی، ہمئے واسطہ سیاسی کریڈٹ ء ہچ ضرورت ہم نہ۔ ما یک مئے تاریخی جدوجہدے، تاریخی تسلسل ء ہمئے قربانی انت۔ ہما خدا نخواستہ مئے بلوچستان ء اجتماعی، قومی، سیاسی جدوجہد کہ استیں مئے محور نا، اے مئے کہ استیں مئے وطن ء سرزمین ء، ما وتی راج ء حوالہ ہچ وڑیں کہ استیں ذاتی ما چے نہ کناں۔ مئے مردم کہ استیں برگ بوتگ اتاں، ما خدا نخواستہ سیاست ء مارا نئے شوقے استیں، ما سیاست ء کنگاں عبادت ء درجہ، اے حقیقی ہما یک سن آف سوائل ء مئے ذمہ داری جوڑ بی کہ ما بلوچستان ء بلوچ مسئلہ ء بلوچ مخلوق ء مسئلہ، چاہے ادا نام نہادیں جمہوری دور بوتگ اتاں، ادا آمریت ء دور بوتا، ادا کہ استیں ہر وڑیں دور بوتگ اتاں، اے یک تاریخیں حصہ ء نا، اے مروچی ء مئے جدوجہد ء نہ نا کہ ما کہ استیں ہما چی ریکارڈ گرگ بنگا۔ اے جدوجہد کہ استیں 1920 ء کہ شروع بوتا، ہم انجمن اتحاد بلوچان کہ میر یوسف عزیز مگسی، میر عبدالعزیز کرد، بابو کریم شورش، ہمے مزنیں قداوریں شخصیت کہ استیں ہمے سیاست ء بلوچ جہد ء ہمیدا جدوجہد کرتا۔ جی مری صاحب، شمئے موقف ات کہ شما سیاست اے واسطہ نہ کنگے، کریڈٹ اے واسطہ شمئے سیاست نہیں۔ یک گپے انچو کہ تو گو کہ ضیاء لانگو صاحب ء کوئی پریویس بیک گراؤنڈ نیستی، کوئی آئی ء سیاسی زند نیستی، گوستے قربانی نیستا۔ بلے شمے اور بی این پی اور نیشنل پارٹی تو سیاست ء توکا شروع ء چی استے بلوچستان ء۔ شمے نیمگا چی یک دگر ء سر اے پیمیں بہتام جنگ، یک دگر ء جو استے کٹ پتلی گوشگ، اے بلوچستان ء مہلوک ء واسطہ نقصان نہیں؟ نہ، ما اشکا، ما اے گوشا، مئے خدا نخواستہ، مئے دومی ہر کسی بہ بی، مئے دومی ما اے گوشگ لوٹاں کہ بلوچستان جدوجہد سیاسی، ما جمہوری، قومی حقوق ء جدوجہد کنگا، آ مئے کہ استیں، اے خدا نخواستہ یک احسانے چکا ما کس نہ کناں کہ یک احسانے نہ کسی چکا۔ اے مئے ذمہ داری ایں، مئے فرض ایں، بحیثیت انسان مئے فرض ایں، بحیثیت یک بلوچ مئے فرض ایں، بحیثیت یک بلوچستانی مئے فرض جوڑ بی کہ ما اے مسئلہانی چکا ما جہد جہد کناں۔ ظاہر ہے مئے سنگت ہمے بنیاد ء شہید بوتگ اتاں پارٹی ء۔ بلوچستان ء وقت، بلوچستان ء اندر ء وقت کل ء مزن ء کہ استیں قومی گل ء را جماعت ء بلوچستان نیشنل پارٹی ایں کہ آئی ء حبیب جالب بلوچ ء دہ گپت ء تقریباً ہمئے 9500 سنگت چیزہ چیزہ ہمئے سنگت جنگ بوتگ اتاں۔ آنی بیسیکلی بنیادی وجہ چے بوتا کہ آ صرف اور صرف بلوچستان ء اندر ء انسانی حقوق ء وائلیشن، بلوچستان ء اندر ء کسیں ظلم و جبر ء ناانصافی ء خلاف اے ما گپ جتگ اتاں۔ ایشی سلسلہ پارٹی ء قومی اسمبلی ء بوتا، ما استعفی داتگ، سیٹ ء ما اشتگاں، مظاہرہ کرت، پریس کانفرنس کرتگاں۔ مئے پارٹی ء قائد اختر مینگل صاحب سپریم کورٹ ء پیش بوتا، اما کہ استیں ہر فورم ء ہر ادارہ اندر ء اما ہمے گپ ء کنگ ء اتاں۔ اے خدا نخواستہ احسان ء نہ کسی احسان ء کنگ ء۔ اے ہمے مری صاحب، شمئے نہ سمجھی کہ فواد چوہدری ء یک بیان ء جو کہ آئی ء 9 ارب ء جو استے یک بیانے داتا بوتا، آئی ء بعد اے درست سلسلہ بندات بوتا۔ شمئے نہ سمجھی کہ سردار اختر مینگل صاحب ء آئی ء اے جو یک بہتامے جتا کہ 9 ارب کلدار ء لوٹ کنگ بوتا، ایشی ء سرا آئی ء یک رد عملی بیت یا کہ آئی ء جو استے جست بھی تو کنگ بہ بی کہ بیان داتا، اے بیان ء کوئی پروف بھی تو بدنتے۔ اور ایشی پد ہی درو چیز یک بہتامانی سلسلہ بندات بوت۔ ایشی توکا اے بھی یک تاثرے کہتے ہیں کہ بلوچستان ء تو تہی سیاست انچو کمزوری کہ اسلام آباد ء چہ یک بیانے کئے گڑا آئی بعد یک بیانانی سلسلہ بندات بی۔ نوں مسئلہ ایشی بی بی، نوں ما اے کنگ لوٹی نا، پرچے کہ نوں مرشی ادا 21می صدی ہے نا۔ نوں سائنس، ٹیکنالوجی، انفارمیشن، سوشل میڈیا ء صدی ء نا نا۔ نوں ظاہر ہے بازیں گپانی جنگ کہ استیں آنی وضاحت کنگ ای ضروری ہے نا۔ ہمئے بلوچستان ء نیشنل پارٹی ہما واحد جماعت بوتا کہ ما پی ٹی I ء بالکل ہمئے اتحاد، ما اتحاد یک مشروط بنیاد ء مئیر کرتا، اودا مئے چھ نکات بوتگ اتاں۔ چھ نکاتاں مئے پرائرٹی، فرسٹ پرائرٹی کہ استیں مئے مسنگ پرسن بوتگ اتاں، اور پدا گوادر ء لیجسلیشن بوتا، اور پدا بلوچستان ء ہما ڈیولپمنٹ و سیاسی و اور کہ استیں ہمے ایشوز بوتگ اتاں۔ ما کتان کہ استیں عمران خان ء ہمے ما نہ لوٹتے کہ مارا وزارت بدے، مارا مشیر جوڑ کن، مارا دومی مراعات یک چیزے بدے۔ اما آئی دیما، آئی پارٹی ءِ دیما یک کہ استیں معاہدہ ءِ سگنیچرز کہ استیں آ ہمودا بوتا کہ پی ٹی I قیادت بشمول بلوچستان نیشنل پارٹی قیادت آ سگنیچر کرتا، اے تمام چیز موجود بوتگ۔ مئے پرائرٹی اے گروہی ذاتی مفادانی ہچ حیثیت ءَ نیست نا۔ مئے کہ استیں اے ظاہر ہے نوں تو بازیں چیزے کرتگ اتاں اودا ایز یک پارلیمانی سیاسی جماعت ءِ تو استیں مخلوق ءِ بازیں مسئلہ است انت، مخلوق ءِ بازیں بنیادی ضروریات زندگی است انت، آنی انفراسٹرکچرز و دومی چیزانی کہ استیں علاوہ ضروریات ہم است انت۔ اے تمام چیز بحیثیت یک پارلیمانی قومی جمہوری جماعت ءِ واسطہ ظاہر ہے وتی مخلوق ءَ کہ مارا ووٹ داتا، ہمیشہ آ مخلوقانی کسان کسان مسئلہ دیر کنگ منی خیال ءَ ای چو ای وڑیں کسیں چیزے نہ نا۔ بلوچستان نیشنل پارٹی پرائرٹی وتی کسیں ہما بلوچستان ءِ ہما گمبھیریں سیاسی پولیٹیکل ایشوز ہما ایر کرتگ انت اور سیکنڈ، تھرڈ کہ استیں ہما کسان کسان ایشوز ہما ضرور ایر کرتگ انت کہ تاکہ اے چیز ایڈریس بنت، اے چیزانی معاملہ کہ استیں بہتر انداز ءَ حل بیتا کہ واجہ بلوچستان منی سوال ای نہ ات، منی سوال اش اتگ کہ فواد چوہدری یک باز مزنیں بہتامے سردار صاحب ءِ سرا جت، ایشی ءِ شمئے مذمت بھی دیما نیتکا تنیگت ءَ یا اے بیان ایر جنگ نہ بوتا؟ منی سوال اش اتاں۔ نہ، نوں من، نوں یک چوہدری فواد ءَ کہ گپے جتا نا، ما چوہدری فواد ءِ گپ ءَ ما کہ استیں آئی ہچ اہمیت نہ داں۔ آئی بنیادی وجہ ایش نا کہ ہمے مردم وت غیر ذمہ داریں مردمے۔ ہمے مردم پیشا کہ استیں پیپلز پارٹی ءَ بوتا، پیشا پی ایم ایل نون ءَ بوتا، مرچی کہ استیں پی ٹی I ءَ بوتا۔ اے غیر ذمہ داریں مردمے نا۔ اے مردم کہ استیں آئی وتی ہما کردار مشکوک ایں، آئی سیاسی بیک گراؤنڈ مشکوک ایں۔ آ وت کہ اے وڑے اگر ما بیان دیں تو آئی چی ضرورت ئے نیست نا۔ آ پیش ہم گپ جتا مختلفیں قیادتانی خلافا، پولیٹیکل پارٹیزانی خلافا گپ جتا، آئی ہچ حیثیت ءُ اہمیت نے۔ ما جواب دیں وتی مخلوق ءِ دیما، ما جواب دیں وتی بلوچستان ءِ عوام ءِ ہر چیز ءِ دیم واسطہ ما جواب دیں۔ ما لوٹاں کہ اگر بلوچستان ءِ اے وڑیں مردم آتگاں چہ ہر کسی شکلا بنتاں، اے وقت ءَ بلوچستان ءِ کہ مزنیں مسئلہ، جینوئن مزنیں مسئلہ کہ استیں آ مسنگ پرسنز، بالکل۔ آ کہ استیں حل کنگ ءِ، ایڈریس کنگ ءِ ضرورت ایں۔ بلوچستان ءِ مسئلہ کہ استیں طاقت ءِ، دروغ ءِ، غلط بیانی ءِ، بلیک میلنگ ءِ بنیاد ءَ آ حل نہ بی۔ ادا کہ استیں حقیقی پولیٹیکل پارٹیزانی مقابلہ کہ استیں غیر سیاسی جماعتاں پروموٹ کنگ، آ ڈیولپ کنگ، اے کہ استیں یا سیاسی مردماں دیم ءَ آرگ، اے بلوچستان ءِ پولیٹیکل کلچر مرچی کہ استیں پورا پاکستان ءَ تو گندئے کہ تباہ بوتاں، اے بنیادی وجہ ہمے بوتہ۔ تو اگر اے چیز بنتا، اے وڑیں حالات ءَ مسئلہ نہ پاکستان ءِ صحیح دیم ءَ رو، نہ بلوچستان ءِ مسئلہ دیم ءَ رو، تو ایشی وجہ ضرورت ترا کہ ہمے بااختیار قوت انت، آ وتی مائنڈ سائیڈ ءَ وتی چینج کرنتا، بلوچستان ءِ معاملہ افہام و تفہیم ءَ گوں، مذاکرات ءَ گوں، لاپتہ مسنگ پرسن بازیابی، بلوچستان ءِ دیگر کہ ایشوز است انت، آ صحیح۔ باز باز منتوار، باز باز منتوار۔ غلام نبی مری، بی این پی مینگل ءِ راہشون، مئے گوما گپ و تران کنگ ءَ بوتا، وتی موقف ءَ ایر کنگ ءَ بوتا، ہما کہ فواد چوہدری ءِ بیان ءِ درگت ءَ، ضیاء لانگو ءِ بیان ءِ درگت ءَ، اوشی کہ ضیاء لانگو ءِ کوئی سیاسی زند نیست، کوئی سیاسی بیک گراؤنڈ نیست اور آئی ءِ ہبر ہچو اہمیت نہ داری کہ آئی ءِ جستے وضاحت کنگ بہ بی۔ ادا حال ءَ دیما بریں۔